تربت میں بلوچستان گرینڈ الائنس ضلع کیچ کی جانب سے اپنے حقوق اور مطالبات کے حق میں احتجاجی ریلی نکالی گئی اور مظاہرہ کیا گیا۔ گورنمنٹ ماڈل ہائی اسکول سے شروع ہو کر شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی پریس کلب پہنچی، جہاں مظاہرین نے حکومت کے خلاف شدید نعرہ بازی کی۔ شرکا نے ہاتھوں میں پلے کارڈز اور بینرز اٹھا رکھے تھے، جن پر تنخواہوں میں اضافے، گرفتار قائدین کی رہائی اور وفاقی طرز پر مراعات کے مطالبات درج تھے۔ مقررین نے کوئٹہ میں بلوچستان گرینڈ الائنس کی پرامن ریلی پر کی گئی لاٹھی چارج، فائرنگ اور قائدین اور کارکنان کی گرفتاریوں کی شدید مذمت کی اور حکومت کو وعدہ خلافی پر آڑے ہاتھوں لیا۔ مظاہرین نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے بتایا کہ کہ مئے گرینڈ الائنس ءِ ہما سنگت رہبر کہ گوستگیں روچ ءَ گورنمنٹ بلوچستان ءَ گرفتار کتگاں، گرفتاری ءِ سبب کہ استیں کہ مئے مطالباتاں وفاقی طرز ءَ ملازمینانی سیلریانی انکریز کنگ۔ گورنمنٹ بلوچستان ءِ نمائندہ ہاں و ممبر صوبائی اسمبلی راحیل حمید درانی، بخت کاکڑ کہ آیاں مئے قائدینانی گوما مذاکرات کتا۔ و اے گپ ءِ سرا ما اتفاق بوتگیں، منتا کہ وفاقی طرز ءَ ملازمینانی مراعات دیگ باں، یعنی سیلری گیش کنگ بنتیں۔ بلے افسوس کہ دومی روچ ءَ بجٹ پیش کنگ بوتا گورنمنٹ بلوچستان ءِ، گڑا اے گپاں چہ الٹ بوتا۔ اودا گرینڈ الائنس ءِ قائدین کوئٹہ موجود بوتگاں و بدقسمتی ءَ گوں گورنمنٹ بلوچستان ءَ آیانی سرا شیلنگ کتا، آنسو گیس جتگاں، مردم ٹپ و ٹور کتگاں۔ گرینڈ الائنس ءِ قائدین استاں، آ گرفتار کتگاں۔ ما اے عمل ءَ شدیدیں الفاظاں گوں مذمت کنیں و ما گوں وہد ءِ سرکار ءَ دزبندی کنیں کہ مئے سنگتاں رہا بکن۔ مظاہرین نے مطالبہ کیا کہ گرفتار کارکنان اور قائدین کو فوری رہا کیا جائے، ان پر قائم بے بنیاد مقدمات ختم کیے جائے اور بلوچستان کے سرکاری ملازمین کو بھی وفاقی طرز پر تنخواہیں و مراعات دی جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔